دے ناں مُل پوندن، مدنی دے دربار چ وکݨ دے مُل پوندن، مُل پوندن۔ مدنی دے دربار چ وکݨ دے مُل پوندن۔ ابوبکر، عمر، عثمان، ہر کہیں دا پاک ایمان۔ کیوں مُل پوندن؟ عربی دے دیدار چ وکݨ دے مُل پوندن، مُل پوندن۔ مدنی دے دربار چ وکݨ دے مُل پوندن۔ حبشی دے وانگ جہاں تے، شاہ لولاک دے ناں تے مُل پوندن۔ اسد خمار چ اڄ وی وکݨ دے مُل پوندن، مُل پوندن۔ عربی دے دربار چ وکݨ دے مُل۔